حاجی، یک زمانگے دو مرد استا، برات اتاں، یک براتی ء سئے مردیں زاگ اتاں و دومی برات ء یک جنکیں چکی ء۔ وہد گوزان بیتاں، اے رستاں مزن بوتاں۔ اشاں وتی ناکوزتک ء گرگ ء خواہش داشت، طلب داشت، سئیناں داشت۔ اشاں پتار گو کہ مارا ناکو زامات کن، پتا گو، سئیناں پتار گو کہ مارا ناکو زامات کن۔ تا گوشت، یکی بیتنے من شمارا ٹائینتگ، نی شما سئے۔ جنکو یکے، چون شمارا من بٹائیناں؟ اے نی مصیبتے۔ پتا وتی برات گوما گپ جا، شور و صلاح کتے، گوشی، برات گو کہ تئی ہما چک، اشان ما لہتیں امتحان گریں، چکاس گریں، ہما چک کہ تئی قابل بی، من وتی جنکا ہمائی ء ایر دیاں۔ گڑا واجہ پتا سئیناں لوٹائینت، لہتیں زر دا، گوشتی، اے زراں بزیرئے، برو محنت کنے۔ ہرچی شما توکا شتر و لائق تر بی، ہرچی ء گیشتر کمائینت، مطلب ہمے زران شریں وڑیا استعمال کو، شریں وڑیا کارمرز کو، ہمائی ء من وتی برازتکا دیاں۔ اے وچاں سئیں اپسا جماز بیتاں، سئیں الگ الگ شتاں، شتاں، بلاہیں مدتے راہ ء رند سئیں راہ گستا بیت، سئیں گستائی ء شتاں۔ اولی براتا دچار کپت گوں سوداگرے، سوداگرا گو، گوں ما یک انچیں آدینکے ہا کہ اشی ء گوندو بدیے، چونائیں ہم مردمی سرا، آ مردم چونائیں ہم جاگہی ء ببی، چونائیں ہلک و ملکی ء ببی، آ مردماں اے آدینک پیش داری۔ مستریں براتا گوں کہ ما ہمشی ء زیراں۔ ایشی ء وجہ ہمے زو، پہ وت ہمے آدینک زو۔ دومی برات سرگرداں، سرگرداں، سر بو دگہ سوداگری کرا۔ سوداگر کرا ایشی ڈیک وا یک سوداگری گوما، آئی ء گو کہ گوں ما یک ہنچیں چینے استیں ہمے دوا و داروے کہ یک مردمے مرگ کنڈگا بہ بی، نہدرا بہ بی، آئی ء را اے دوا کہ استیں پاد کن۔ اچھا۔ اچھیں دوائے۔ اے مرد ء وجہ ہمے دوا زوتی زرانی سرا، پت داتگیں زرانی۔ کستریں برات اوں گرداں گرداں ہلکے ء سر بوتگا، اودا آئی ء سوداگری گوما ڈیک وا۔ سوداگرا گو کہ گوما یک ہنچیں چرکے ء کہ ایشی ء مردم سوار بہ بی، گوندوے بدنتے، چونائیں ہم ملکی ء یک کونسی ء دومی کونس ء گوما ڈکگ ء شرطا مردم ہما منزلا و ہما جاہا سر بی۔ ایشی ء وجہ ہمے چرکا را زو۔ تراں تراں پدا ہما جاگہ کہ ایشانی راہ گیشتگ اتاں، اودا دچار کپتاں۔ اولی براتا کہ درائینت کہ من وجہ یک ہنچیں آدینکے زرتا، ایشی ء را گوندو بدیے، چونائیں ہم جاگہی ء مردمے کہ استیں ایشی تہا گندگ بی، ظاہر بی۔ دومی ء گو کہ من چشیں دوا و داروے زرتا کہ یک مردمے مرگ کنڈگا بہ بی، اے دوا و دارو آئی ء پاد کن۔ سیمی ء گو من یک چرکے زرتا، منی چرک بے گشادا سک تیز ایں، مطلب، او یک کونسے گوں دومی کونسا ڈکگ ء درمیان ء کہ استیں منزلا رو سر بی۔ گڑا اشاں وت مہ وتا شور سرا کو، گڑا بیا ہمے آدینکا چکاسیں، وتی دشتارا چاریں، ہمشی ء مردماں وتی ریتا چاریں، آ چون؟ اشاں وجہ آدینکا را دیما کو، گوندو دا، مستریں براتا گوندو دا، آدینک توکا آئی ء۔ اشی بھی مخلوقیں رتکا کاریں، جنک نادرائیں، بیماریں، مرگ کنڈگائیں۔ دومی ء گو کہ اشی علاج منی کرائیں۔ مطلب اشی ء ما توجیل بناگوں کہ منی دوا و دارو اشی پاد کنم۔ نی مسئلہ ات رویں چون؟ ما و انچو مطلب ما راہ ادا اتکگیں۔ نی چطور کائیں ما برویں؟ سیم براتا گو اشی واسطہ ہچ دل تپرکا مہ بے، ہچ پریشان مہ بے۔ منی کارے صافیں، منا کہ استیں یک شوقیں چرکے گوں، اے چرک مارا بار رسینی۔ شاہ وجہ چرکا درنگ بیتاں، سوار بیتاں، چیزیں کستر کستریں برات تچان و زو ژپ پگا ما ساعتانی توکا سر بوتاں ہمودا۔ دے دے وجہ ہمے دوا دومی درمیانی براتا شد، جنکا را داتاں، جنکا وارتاں، جنک نی توانگر بی۔ نی جنک کئی بی؟ آ اولی برات گوشی کہ آدینک والیں، آ گوشی جنک منی ایں۔ من دیستا کہ بیمار ایں، شوار دارتا۔ دومی آ گو اگر تئی ایں تو دیستا، منی دوائے موارتے نہ پاد نہ اتکگا۔ جنک منی ایں۔ سیمی آ گو کہ شمے دوئینانی نہیں، منکو منی ایں۔ منی کرا اگیں چرک مہ بیتیں، چو جلدی ء مہ میتکیں، سر مہ بیتیں، چین چون بیتگا، جنک درا چون بیتگا۔ برحال اینی اڑتاں وت مہ وتا، جاہ کیں، کوکاریں، نی پت دوئیں برات پریشان ایں، چتو بکنیں ایشانا؟ نی گوشیں برے شرع، ہرچ فیصلہ اے قاضی بدن۔ قاضی کرا شتاں، قاضی کرا اشاں واجہ سرجمیں قصہ را بیان کو، بیا چو، چو، چو اے وڑ بیتا۔ قاضی ءَ گو جنک کسی نہیں۔ جنک کستریں مردے گی، می چرک واہندے گی۔ اگاں اے چرک مہ بیتیں، اے دوا و آدینک و ایشانی مطلب، ہمے آدینک ءِ گندگ و دوا ءِ ورگ ءَ ہچ مانا نہ بیتگ۔ پرچہ کہ شمارا ادا سک باز وہد لگتگ سر بوگ ءَ، انچوکا اودان واسطہ جنکار باریں چیزے بیتا نہ بیتگ۔ قاضی ءَ واجہ وتی فیصلہ دا و جنک ہمے کستریں برات ءِ بہرا کپت۔